السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ سر جمعرات پروگرام ہے بھائی جان، انشاءاللہ تعالیٰ سارے دوستیں کوں دعوت کریندے پئے ہیں۔ اے فیضو وی ہے، نظامی وی ہے، اجمل ساجد وی ہے، جھمر دا پیڑ وی ہے، آندی جمعرات کلو اشرف دے اتے۔ اے سارے دوست ہن، کوئی سارے کٹھے شریک تھیندے پئے ہن، انہاں دا ناں گھندے پئے، برج قسیم وچ ہوندے پئے ہن۔ بسم اللہ سئیں۔ ملک عبدالغفور خان ببر سئیں، مخلص خان قریشی سردار صاحب، مجاہد خان لشاری سردار صاحب، ملک خلیل جانگلہ تابعدار سئیں نوکر بھائی جان، صابر خان ڈاہ سردار صاحب، نیاز خان پرہار سردار صاحب، نوکری دے پیو سردار صاحب، سید پرویز حسین، ستار خان امداݨی سردار صاحب، نوکر سردار صاحب، حفیظ خان ڈھانڈلہ سئیں، اللہ بیگ خان بھٹی سردار صاحب، امجد خان لشاری نوکر سردار صاحب، یاد خان جاݨا سئیں نوکر سئیں، ملک سہیل مرل تابعدار سئیں، سردار کالا خان پتافی سئیں سردار صاحب، نوکری دے پیو سردار صاحب، فدا حسین سیال سئیں نوکر سئیں، زید خان دریشک سردار صاحب، طارق خان دودیاݨی سردار صاحب نوکر سردار صاحب، عبدالمجید خان ببر سردار صاحب نوکر۔ انہیں سارے دوستیں کوں انوائٹ کریندے پئے ہیں۔ خلیل خان جانگلہ صاحب نوکری دے پیو سردار صاحب، مولا تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ ٻئے دوست وی آندے پئے سارے، کافی سارے، اے سپیشل انہاں دا ناں گھندے پئے، سارے دوست آندے پئے برج قسیم وچوں، انہاں کوں welcome کریندے پئے۔ کمال محبتاں، اوسو کھانا کھوسوں کٹھے، بٹا مریسوں، پیار محبت ونڈیسوں۔ کوئی ٹکٹ شکٹ the issue کوئی نہیں، بندے کافی سارے سارے پُڄدے پئے، ٹکٹ ہے، کوئی ٹکٹ شکٹ کوئی نہیں۔ دوستیں کوں صرف خوشحال کرݨ واسطے، بٹ محفل دے واسطے پروگرام رکھے سے۔ کافی سارے دوست ہن، دبئی چوں آئے ودن، سارے دوست پاکستان چوں آئے ودن، ول سئیں کوں آکھاں کجھ اندے وی پئن، کجھ اتھائیں ہن۔ انشاءاللہ تعالیٰ دوستیں واسطے اٹھ گھدی کھڑے ہیں، اٹھ کوہیسوں، خدمت کریسوں، کٹھے کھانا کھوسوں، پیار محبت ونڈیسوں، کمال محبتاں۔ جھمر دا پیڑ وی ہے پیا، نوکر سئیں تابعدار۔ السلام علیکم۔